السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے دوستو، بھائیو، رمضان المبارک دی گھڑی جیڑھی ہے، اساں مسلمانیں تک اللہ تعالیٰ دی رحمت دے نال آ ڳئی ہے۔ تے اساں مسلمانیں کوں چاہیدا ہے کہ اے جیڑھا مہینہ ہے قسمت دے نال آئے، ایندی اساں عزت کروں اور ایندے وچ جیڑھا کجھ ساݙے اتے لاڳو ہے اساں او کروں۔ دوستو، بھائیو، التماس گزارش ہے ویڈیو کنے پہلے جو ساݙا جیڑھا چینل ہے ایکوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو تاکہ میں روزانہ دی ویڈیو آپ دوستیں تک پہنچا سکاں۔ دوستو، بھائیو، اڄ اساں آپ دوستیں کوں ݙسیندوں رمضان المبارک دی تیاری، او تیاری کیا ہے؟ تیاری اے ہے جو جیڑھے ویلے رمضان المبارک شروع تھیوے، سب توں پہلے پہلے رمضان دی ضرورت دی جیڑھی اشیاء ہے، او گھر دے اندر ہووے پئی لازمی۔ دوستو، ݙوجھی ڳالھ اے ہے جو سگریٹ نشہ جیڑھا ہے، کجھ لوگ کریندن، رمضان المبارک دے اندر نشے کنے پرہیز کرن۔ تے رمضان المبارک دے اندر بندہ روزہ رکھ تے زیادہ کم کار کاروبار نہ کرے تے روزے دی عزت کرے۔ روزہ آہدے، توں میکوں رکھیا جو ہئی، میری حفاظت کر۔ تے دوستو، ایندے کنے علاوہ رمضان المبارک دے اندر مسلمان کوں چاہیدا ہے صدقہ جیڑھا ہے او ڈھیر کرے اور تراویح دا اہتمام وی کرے، اپݨے ٻالیں کوں وی گھر دے اندر آکھے جو تراویح تساں وی پڑھو گھر دے اندر، تے میں وی اللہ تعالیٰ دی عبادت کرینداں۔ دوستو، جیڑھے ویلے روزہ بندہ رکھدے، اخلاق جیڑھا ہے اوندا صحیح تھی ویندے، اچھا تھی ویندے۔ تے مسجد دے اندر روزے دار کوں چاہیدا ہے زیادہ دیر قیام کرے، زیادہ دیر مسجد دے اندر رہوے اور قرآن مجید دی زیادہ توں زیادہ تلاوت کرے۔ انٹرنیٹ، فیس بک، واٹس ایپ، انہیں چیزیں کنے پرہیز کرے۔ انہیں چیزیں دا وی ہک ٹائم ہے، اوں ٹائم they اتے انہیں کوں جیڑھا ہے استعمال کرے۔ دوستو، رمضان شریف دے اندر صدقہ جیڑھا ہے او لازمی ہے پیا۔ تے ہݨ تہاکوں ݙساواں، اے جیڑھا روزہ ہے، روزے دے کیا فائدے ہن؟ روزے دے ڈھیر سارے فائدے ہن، کجھ فائدے تہاکوں میں ݙسا ݙینداں جو دوستو، جیڑھا بندہ روزہ رکھدے، روزہ جیڑھا ہے، جیڑھا بندہ روزہ رکھدے، اوندا فائدہ اے ہے جو پہلی ڳالھ اے، سارا ݙینہہ انسان گناہ کنے بچا رہ ویندے۔ ݙوجھی ڳالھ، انسان دے اندر ہک ایہو جہی کیفیت طاری تھی ویندی ہے، انسان اپݨی خواہش پوری کرݨا چاہندا ہوندے۔ جیڑھے ویلے اوکوں روزہ ہووے، اوکوں برے خیال نہیں آندے، ایں چیز کنے او بندہ پرہیز کریندے۔ دوستو، ٻی ڳالھ اے ہے جو جیڑھے ویلے بندہ روزہ رکھ کھڑدے تے ہوں ویلے کہیں بندے دے اتے یقین کرݨا ہووے، روزہ وی ہووے پیا، او بندہ یقین کر گھندے ٻئے تے، بھاویں او پرلا کوڑا ہووے یا سچا ہووے۔ تے دوستو، روزہ جیڑھا ہے، انسان دے ڈھیر سارے جسم دے اندر جتنا وی بیماریاں ہوون، او دور کریندے۔ اور جیڑھے بندے کوں روزہ ہووے، بلڈ پریشر جیڑھا ہوندا ہے، او وی صحیح رہ ویندے۔ تے روزے رکھݨ دے ڈھیر سارے فوائد ہن پئے۔ تے دوستو، ٻئی ڳالھ اے ہے جو ہک بندہ روزہ نہیں رکھدا، او کوئی اوکوں بیماری ہے یا اوندے، ایہو جہے بندے ہوندن جیڑھے جو اے بہانہ بݨیندن ساکوں شوگر ہے۔ شوگر آلے بندے کوں پاݨی دی ڈھیر ساری کمی ہوندی ہے، لہذا او روزہ نہیں رکھ سڳدا۔ دوستو، ایہو جہاں جیڑھا بندہ ہے، اوکوں چاہیدا ہے اگر روزہ نہیں رکھدا تے نہ رکھے، لیکن ݙوجھے بندے کوں روزہ رکھواوے، برابر انہیں ݙوہیں کوں ثواب ملسی۔ روزے رکھݨ والے کوں جتنا ثواب ہے، روزے رکھواوݨ والے کوں وی اتنا ہی ثواب ملسی۔ دوستو، اے مہینہ جیڑھا ہے قسمت نال اساں مسلمانیں کنے آئے، تے اساں مسلمانیں کوں چاہیدا ہے ایں مہینے دی عزت احترام کروں۔ اور ایں مہینے دی قدر وی کروں، لوکیں کوں ترجیح وی ݙیوں اور تبلیغ وی ݙیوں جو قیام کرو، رات کوں قیام کرو، سویرے کوں روزہ رکھو۔ دوستو، روزے دے واسطے اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمائے جو میں روزہ جیڑھا ہے انہیں لوگیں دے اتے وی فرض ہا اور تہاݙے اتے وی فرض ہے، لہذا تساں روزہ رکھو۔ روزہ جیڑھا ہے اللہ تعالیٰ دا فریضہ ہے۔ روزے دے ڈھیر سارے فوائد ہن پئے۔ تے دعا کریندوں کہ اللہ تبارک و تعالیٰ اپݨے ہیں گھر دے صدقے، اپݨے پیارے حبیب دے صدقے ایں مہینے دی عزت اور احترام کرݨ دی توفیق عطا فرماوے۔ تہاکوں ساکوں ایندے اتے عمل کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ آمین، آمین، بجاہ النبی الامین صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔